بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی ما چاریں سورۃ البقرہ 75می آیت چہ بگر 82می آیت تک انشاءاللہ تعالی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون. شما ہمے امید دارت کہ آ شمئے ہبرا زیراں و بے شک یک فرقہ ہست آیانی تہا کہ گوشش داشت اللہ کلام، رندا ٹگلینتش آ رند چہ آئی سمجھگا و آ سرپد انت۔ وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون۔ وہدے کہ دپ کپنت گوں مسلماناں، گوشاں کہ ما ایمان آورتگ۔ و وہدے کہ ایوک بنت گوں یک دومیگا، گوشاں کہ پرچا شما قصہ کنیت آ چیزے کہ اللہ پہ شما ظاہر کتگ تاکہ گوں شما جنگ بکننت شمئے پروردگار کرا۔ نی شما نہ سمجھے؟ ادا لہتے یہودیانی منافقانہ کردار بیان بیگا انت کہ مسلمانانی تہا وتش مسلمان ظاہر کو، بلے وہدے کہ وت ما وتا ڈیکش دات، گڑا یک دومیگش میاریگ کو کہ شما مسلماناں وتی کتاب ء ہما ہبراں پرچا گوشت گوں کہ چہ آیانی بیان کنگا محمد ء حقانیت ظاہر بی۔ اے پیما شما وت آیانی دستا ہنچیں دلیلی دیگا ئے کہ آ ایشیا شمئے خلافا اللہ ء دربارا پیش کناں، پمشا مسلمانانی دیما اے چیزا ظاہر مکنے۔ أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون۔ آ زانا چہ ایشیا سرپد نیاں کہ اللہ زانت ہرچی کہ آ چیر دینت و ہرچی کہ ظاہر کناں۔ بزاں شما تری ایشاں مسلمانانی دیما ظاہر مکنے، اللہ ایشاں وت ظاہر کن، چہ اللہ و آ چیر بیت نکناں۔ ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون۔ و آیانی توکا لہتے ناوانندہ ہست کہ کتابا نزاننت، بغیر چہ لہتے خواہش و تمنا، آ ایوکا گمانا دارنت۔ پیسرا یہودیانی زانتکارانی بیانا، نی آیانی ناوانندہانی بیانے کہ آ وتی کتاب بزاں تورات ء وانگا و نزاناں، بلے چیزے تمنا و خواہش داراں و آیانی روچ و شپ ہمے گمانانی تہا گوزاں کہ آیانی عالم و زانتکاراں آیانی گوشاں مانچتگاں۔ آ ہمشیں کہ ما اللہ ء دوستریں بندہ ایں، ما اگاں دوزہ ء برویں چیزے روچ ء پدا ضرور درکائیں۔ مئے بزرگ و عالم مئے سفارش ء کناں، انچو کہ مرچیگیں چہ دین ء بے خبر و جاہلیں مسلمان پیراں کلاگ زرتگاں و ہمے پیما وعدہ داتگاں۔ فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون۔ نی تباہی و بربادی انت پہ ہمایاں کہ نبشتہ کننت کتاب ء پہ وتی دستاں، پدا گوشنت کہ اے چہ اللہ ء کرا انت، تاکہ بزیرنت پہ اشیا کمکیں پیسہ ء، کمکیں قیمتے۔ نی تباہی و بربادی انت پہ آیاں چہ ہما چیزاں کہ پہ وتی دستاں نبشتہ اش کتگ انت، و تباہی و بربادی انت پہ آیاں چہ آیانی کتگیں کاراں۔ وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون۔ و گوشتش کہ ہچبر مارا آس گور نہ جاں، بلے چیزے روچا حساب دادیں۔ بگوش کہ زاناں شما زرتگ چہ اللہ ءِ کرا قول و قرارے کہ نی ہچبر اللہ خلاف نہ کنت وتی قول و قرارے، یا ٹہینت اللہ ءِ سرا ہمائی ءَ کہ شما نزانے؟ یہودیانی گوشگ ہمش ات کہ دنیا ءِ عمر 7000 سال ایں و ما ہر 1000 سال ءِ تہا یک روچے دوزہ ءَ رویں، بزاں بس ہپت روچا دوزہ ءَ بیں۔ و لہتینا گوشت کہ ما 40 سالا گوسکے عبادت کتگ، ما ہشکا 40 سالا دوزہ ءَ بیں۔ اللہ پاک ءَ فرمائیت، زاناں شمئے اے وڑیں قول و قرارے گوں اللہ ءَ بیتگ کہ شما چش گوشے؟ ادا استفہام انکار ءِ واسطہ ایں۔ بزاں چون ایں کہ شما گوشے اے پیمیں قول و قرار شمئے گوں اللہ ءَ ہچ نہ بیتگ و اے دراہیں شمئے دروگ اَں۔ بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون۔ پرچا ناں؟ ہر کسا کہ گناہ کو و پتات آئیا، آئی گناہانی ہمشاں، ہمیشہ واسطہ دوزہ ءِ نندوک۔ والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون۔ و ہمایاں کہ ایمانش آورتگ و نیکیں کارش کتگ، آ ہمیشہ واسطہ جنتا باں۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.